ألف أسد. باء ببغاء. تاء تمساح. ثاء ثعلب. جيم جمل. حاء حصان. خاء خروف. دال دب. ذال ذئب. راء راكون. زاي زرافة. سين سمكة. شين شمبانزي. صاد صقر. ضاد ضفدع. طاء طاووس. ظاء ظبي. عين عصفور. غين غراب. فاء فيل. قاف قطة. كاف كلب. لام لقلق. ميم ماعز. نون نمر. هاء هدهد. واو وحيد القرن. ياء يعسوب.